وسيرك وسارة دور فافين تيوعي قلنت سومالي لان اسمان عبد الله سعردي دعداني ايا مانتا لقع دي قايد اسميال سبو اللغو سوكردين ايو وسارة دور فافين تا دسمهن مانتا لدقع دي قايا ترتنا ايو قلين شركة ده دسمه قابل سنة سومالي لان ايا وحا كوكو ليستي شركة ده البركة كونستركشن كومباني وكم اذا شركة ده هرقيسة كدسا دسمياش عصر قاه اي وقت غنا يكو عان تهي مغالة ده هرقيسي بركة ايا اسلامانتا بلابي سيها وقال كدسيد ده حرومان عصوبة لغوسو كردين ايو وسارة ده ورفافين تدقن كي يوعي قلين تسومالي لان وغورين وسيرك وسارة ورفافين تا عسمان عسار ديد ايا كاد لاي مهيمة دا دسمان عصر قاه اي شركة دا البركة اي كاد سي سو وسارة دي سو حالنا مهادنا قصو شي دي شركة دا بركة وعنا هذا الذي سي كمدها وحان كلاو مهادنا غيا رنتي شغالها وزارة فراها بضان الى مضح الى مجو وعنو مهادنا غيا كمبريغن واقدة كمبري بركة علي علواء البركة بركة مبالا سعوتو وعن فيلا يا دي حولوه يقعس وضو مقرد ها مينان كباني وحكا لو كوخران مينان كي ساقا ووطا وحا خير كوچرو ساقا مقع ايه لها وصوص ميني وكيني مركا على البركة ايو كباني قاسو وحوه وحا نقباين وكباني وحوين كسو وزارد انو كسو كلين ايو قارن كي بوريد سومالنا كسو ورفاي يوري اركتكت سنوانو مهادنا غيا قفك استو بنا آذني انو خريوضا واصح قف كستو بن آدني إنه قرشة إيو ما هنقول هذا فيشن ويرشو واصح لكن واحد مهم كحويين أتكمل الدالسو العقتها أنا ماشى كوسا ما إنه بقولي لحدن كن أوضاع الله رقم ذا تولدون إنه ما يصير عد كلا إنه ما يصير قليه السط الله عد كي العقتة قاعدين كلهم ما نكسر وجهنا وحيابان يسوق يجيني وي العقتة أنا قدي ما أنا بقولي أفرتن كنا تشارتين ونقوى نولتي تولدين هي مدحوينها نولتي waxaanu qabnaa inuu yahay barnaamij meesha laabta meesha la dhisaya waxa weeye waa studiyaal isku jira saddexa waxa weeye laba stage oo ilaa midna 150 yahay midna content uu yahay waxa weeye control room kii oo ku jira waxa weeye archives kii oo ku jira waxa weeye meelahi maxaan ku raadahay la weeyeen dressing rooms kii oo dhan maxaan ku raadahay ku jira waxa weeye and lobby system is key or wixii oo dhan oo isku jira wuxuu leeyahay mezzanine dusha ayuu leeyahay oo maxaan ku raadahay aad iyo aad maxaan ku raadahay u qurxinaya wuxuu leeyahay studio control buu yeelanaya waxa oo dhan meel ka wada haga oo maxaan ku raadahay laga maxaan ku raadahay sameeyo marka waxa weeye waa wax casri ah oo cusub oo taariikhda runtii afrika ba maxaan ku raadahay bil ku soo biiray ayuu noqonayaa cusub dagan keenan aan ku saleeyno sidoo u dhisan yahay iyo hawlihiisu bidmillaah kariina waxaan qorshuuna u yahay inaan 6 bilood naga gabadan wasiirada dawladda wasaaradda warfaafinta iyo gaasimaha guud ee wasaaraddaas ayaa iyaguna albaraka ku amaanay sida garlaanta ay uga qayb qaadato bilicda caasimadda Hargeysa maareeyaha telefishinka dawladda Khadar Maxamed Cakule oo isku leeyisna dhagax dhigay dhismayaasha cusub ka hadlay waxa hadaladiisi kamid ahaa maantana dhagaxa waxaan dhigaynaa isaga sharxi doona wali waan ku horaysiiyo muxuu ahaayay injineerka albaraka waa shirkadda een muxuu ahaayay hawshan hirgelinaysa iyo ragga naqshadahaana ma dhisayna aan arinta soo dejiyay oo runtii iyaguna muxuu aan ugu horeysiinayo ninka la yiraahdo Warfa iyo shirkada waxaan noqon doontaa waxaan lagu soo koobi karaa hada laakiin gabagabadiina waxaa halkaasi ka hadlay mulkiilaha shirkadda dhismayaasha casriga ah ee Albaraka injineer Cali Cumar waxauna ka warbixiyay dhismayaashan iyo waxyaabaha ay ka koobnaan doonaan hadalladii mulkiilaha shirkadda Albaraka Construction injineer Cali Cumarna waxaa ka mid ahaa dhismayaasha cusub ee laga dhexdhisayo wasaaradda warfaafinta ayaa kuwa loo qaabeeyey hab casri ah oo hirgelintiisa leedahay shirkadda dhismaha ee Albaraka البركة أي يدو كالد مهمة كجر تبلغ ده أي قرحة مجال ده هرجيسا وحنا كده استاد اسمه يال عصرية وسوشي ده عندها سو بغض ياشا خذ عكلي نكا سو آدي يدو قصون تنا باره وقت قف البحر على قصو قطعي أبارتي بقصون تيجي هل كون مري والله وان شرو على ما كان كمل مري يبور قصو برمائي لكن إن شاء الله ودنا في هذا الهدف وسيرك أقول فأنتوا بقى إن واحد تقول سلام يا سلام تسلم كا سلام عليكم ورحمة الله وبركاته بعد بينو تاجنا ورب الله ورنا مايو أنا واحد من الشركات البركة والسرشن مشروع قاطعي هي الجيلين يسا لسان كنا واحد إسكاله ريو أي إسكاله ويشينك يقرب كي تاجي هاي دوار تين مقالو قري لسان أنا واحد واحد تشتغل يو هذه شغلة لسان كي يو فلنت إسكاله شقية
آدي آد بنيرو ما هن قيام بسنجك سكري وضنك يسمى قتة وهرمك وسبيين أنا ونا وحنو آدي آد جودة دارنا ما نصميننا أنو ديارنا هاي إنا نسين كا لسميي وسير كو يادي بيه هاي وهندسيين ولا ما شاء الله سميه هي أنا نسين كوس سميسي إنا نسيدي لو تلاقيه قارسينو سيادوين هولا ترتمون ولا ترتبين علي مهدي جبريل تلفزيون كعالم جاهي كلسان مجال ده هرجيس.